السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فا زبر فا، همزة زر إي، زال ألف زبر زا، فإذا فإذا، هازر هي، يا زبر يا، هي، فإذا هي فإذا هي، با يا زبر بي، ضد ألف زبر ضاء، بيضاء، همزة بيش أو، بيضاء، فإذا هي بيضاء فإذا هي بيضاء. لم ننزل لن، نون خرا زبر نا، لنا، زاجر زي، رايا زري، للناظري، نون زبر نا، للناظرين। এখানে আমরা ওয়াকফ করব, নুনটাকে সাকিন করে দেব, রি তিন আলিফ টেনে পড়ব। লিন্নাযিরিন, فإذا هي بيضاء للناظرين فإذا هي بيضاء للناظرين। সিন জবর সা, তা জবর তা, সাতা, জিমজের জি, সাতাজি, দাল পেশ দু, সাতাজিদু, সাতাজিদু, নুন ইয়া জের নি, সাতাজিদুনি, সাতাজিদুনি, হামজা নুন জের ইং, শিন আলিফ জবর শা, إنشاء إنشاء، همزة لم زبر ال، لم كرا زبر الله، الله الله، هبشه، الله الله، إن شاء الله إن شاء الله، ستجدني إن شاء الله ستجدني إن شاء الله، ميم زير مي، نون صاد جبر نص، مينص، صد كرا جبر صا، مين الصا، لم زين لي، حيا زر حي، لحي، من الصالحين، نون زبرنا، من الصالحين। এই নুনে আমরা ওয়াকফ করে নুনটাকে সাকিন করে দিব এবং হেই তিন আলিফ টেনে পড়ব। হেই তিন আলিফ টেনে পড়ার কারণ হচ্ছে হেই জেরের বাম পাশে জজমালা ইয়া মদের হরফ, আর মদের হরফের বামের হরফে যদি ওয়াকফ হয় তাহলে তিন আলিফ টেনে পড়তে হয়। মিনাস সালিহিন, মিনাস সালিহিন, ستجدني إن شاء الله من الصالحين ستجدني إن شاء الله من الصالحين। واو لم زبر ول، لم كان زبر الله،
والله هبشه والله والله عين زبر ع لم كلا زبر لا على والله على والله على ميم ألف زبر ما نون زبر نا قف পেশ قو نقو لم পেশ لو نقول نقول والله على ما نقول والله على ما نقول والله على ما نقول واو زبر و كفيا زركي لم দুই পেশ লুন ওয়াকিলুন ওয়াকিলুন আমরা লামের মধ্যে ওয়াকফ করব ওয়াকফ করে লামটাকে সাকিন করে দেব কি তিন আলিফ টেনে পড়ব ওয়াকিল والله على ما نقول وكيل والله على ما نقول وكيل قف ألف زبر قا لم زبر لا قال لم ألف زبر لا قال لا قال لا تا زبر تا خاف زبر خف تخف قال لا تخف قال لا تخف نون زبر نا جيم واو زبر جو نجو تا زبر تا نجوت نجوت সম্মানিত শিক্ষার্থী ভাই ও বোনেরা এখন আমরা শুরু থেকে শেষ পর্যন্ত রিডিং পড়ব বিসমিল্লাহির রহমানির রহিম فإذا هي بيضاء للناظرين فإذا هي بيضاء للناظرين ستجدني إن شاء الله من الصالحين ستجدني إن شاء الله إن شاء الله ستجدني إن شاء الله ستجدني إن شاء الله من الصالحين من الصالحين إن شاء الله من الصالحين إن شاء الله من الصالحين ستجدني إن شاء الله من الصالحين ستجدني إن شاء الله من الصالحين والله على ما نقول وكيل والله على ما نقول وكيل قال لا تخف قال لا تخف نجوت من القوم الظالمين
صدق الله مولانا العظيم